دریشاں کن گھندن، ہتھیں انہاں دے میں پئے نقلاں انہاں دے، شناختی کارڈ انہاں دے لکھیجن۔ اساں بلوچ ڄٹ لوک تڑپدے پیوں اساں۔ دریشکاں دے ہتھیں آ کے دریشک ݙیندن، اگر دریشک ݙیون ہا، ایں فاضل پور دی عوام غریب نہ رہ ونڄے ہا۔ اگر دریشک ݙیون ہا، جیڑھی حکومت دی میں ݙیندی ہے، دریشک اوہے ݙیندن۔ او آپ بکھے ٻیٹھن، پہلے ناں اوہے لکھویندن، ساکوں کیا ملدے؟ اساں ایویں مر ویسوں۔ اللہ سئیاں ٻیا قیامت کݙاں نازل کریسیں؟ ایہ امیر غریب کوں کھادی ویندن۔ اللہ موت ݙے غریبیں کوں، اللہ موت ݙے غریبیں کوں۔ غریب مر ڳئن، امیر نہیں جیوݨ ݙیندے۔ ٻچے تڑپدے پئے کھڑن، راجن پور پھر پھر والیاں، نہ کیمپ ملے، نہ راشن ملے، نہ پاݨی دا گھٹ ملے، معصوم ٻچے رو رو تے ولا والیاں۔ اڄ ولا رولا نہیں کھڑا۔ اماں برقع پئی ودی، اماں کجا پردہ لاہ ݙتے عورت کوں، کیݙے مروں؟ کشانی بچ ڳئی، پہلے چنے دی وستی کوں لڑھیوں، اتھوں کن بخارے کنوں لڑھیوں، ولا اتھاں فاضل پور آن لڑھیوں، ساݙی کیا بچ ڳئی ہے؟ اساں برباد تباہ تھی ڳیوں، غریبیں نوں تے تعاون کرو۔ خدا وݙا وݙا جاݨے، خدا دی لاٹھی بے آواز ہے۔ امیرو کجھ سݨو، اوہا قبر آوݨی ہے وے۔ دعا منگو، اللہ قبر نصیب پاتا ہووے ہا، سائیکل موڑ تے ساݙے گھر ٻیا مرد کائنا، میرا بھرا وی کائنا، میرا گھر والا وی کائنا ہا۔ او آ تے ساکوں دھمکیاں ݙتے نے۔ انہیں کہیا اساں تہاکوں مروا سٹیسوں، تساں جیڑھے تاں ویڈیو، تساں کیڑھی وجہ واسطے بھرے وے؟ ساکوں تاں پتہ کائنا، ساݙی بھری ڳئی ہے۔ اساݙی آواز غربت ہے، آخر مجبور ہاسے، ساݙی آواز ٻاہر نکتی تے ولا ساݙی آواز دی کوئی پہچان نہیں تھیندی پئی۔ وزیر اعلیٰ تک میں آواز ݙیندی پئی ہاں، مہربانی تھی ونڄے، میکوں کوئی تحفظ ݙتا ونڄے۔ میکوں ہݨ دنیا میکوں مارݨ تک تیار ہے۔ میرے چھوٹے بچے، مہربانی کرو، میں محمد دی کڑی ہاں، میکوں تحفظ ݙتا ونڄے۔ میرے ٻالیں کوں وی مریندن، میرے گھر والے کوں وی مریندن، میرے بھرا کوں وی خطرہ ہے۔ اساں کیݙے ونڄوں؟ کیا کر سڳدوں؟ مہربانی کرے حکومت، میکوں انہیں نال تحفظ کرے، میکوں اپݨی جگہ تے میکوں محفوظ رکھو، مہربانی کرو۔ کل این ماسک پاتا ہووے ہا، سائیکل موڑ تے ساݙے گھر ٻیا مرد کائنا، میرا بھرا وی کائنا، میرا گھر والا وی کائنا ہا۔ او آ تے ساکوں دھمکیاں ݙتے نے۔ انہیں کہیا اساں تہاکوں مروا سٹیسوں، تساں جیڑھے تاں ویڈیو، تساں کیڑھی وجہ واسطے بھرے وے؟ ساکوں تاں پتہ کائنا، ساݙی بھری ڳئی ہے۔ اساݙی آواز غربت ہے، آخر مجبور ہاسے، ساݙی آواز ٻاہر نکتی تے ولا ساݙی آواز دی کوئی پہچان نہیں تھیندی پئی۔ وزیر اعلیٰ تک میں آواز ݙیندی پئی ہاں، مہربانی تھی ونڄے، میکوں کوئی تحفظ ݙتا ونڄے۔ میکوں ہݨ دنیا میکوں مارݨ تک تیار ہے۔ میرے چھوٹے بچے، مہربانی کرو، میں محمد دی کڑی ہاں، میکوں تحفظ ݙتا ونڄے۔ میرے ٻالیں کوں وی مریندن، میرے گھر والے کوں وی مریندن، میرے بھرا کوں وی خطرہ ہے۔ اساں کیݙے ونڄوں؟ کیا کر سڳدوں؟ مہربانی کرے حکومت، میکوں انہیں نال تحفظ کرے، میکوں اپݨی جگہ تے میکوں محفوظ رکھو، مہربانی کرو۔ کل این ماسک پاتا ہووے ہا، سائیکل موڑ تے ساݙے گھر ٻیا مرد کائنا، میرا بھرا وی کائنا، میرا گھر والا وی کائنا ہا۔ او آ تے ساکوں دھمکیاں ݙتے نے۔ انہیں کہیا اساں تہاکوں مروا سٹیسوں، تساں جیڑھے تاں ویڈیو، تساں کیڑھی وجہ واسطے بھرے وے؟ ساکوں تاں پتہ کائنا، ساݙی بھری ڳئی ہے۔ اساݙی آواز غربت ہے، آخر مجبور ہاسے، ساݙی آواز ٻاہر نکتی تے ولا ساݙی آواز دی کوئی پہچان نہیں تھیندی پئی۔ وزیر اعلیٰ تک میں آواز ݙیندی پئی ہاں، مہربانی تھی ونڄے، میکوں کوئی تحفظ ݙتا ونڄے۔ میکوں ہݨ دنیا میکوں مارݨ تک تیار ہے۔ میرے چھوٹے بچے، مہربانی کرو، میں محمد دی کڑی ہاں، میکوں تحفظ ݙتا ونڄے۔ میرے ٻالیں کوں وی مریندن، میرے گھر والے کوں وی مریندن، میرے بھرا کوں وی خطرہ ہے۔ اساں کیݙے ونڄوں؟ کیا کر سڳدوں؟ مہربانی کرے حکومت، میکوں انہیں نال تحفظ کرے، میکوں اپݨی جگہ تے میکوں محفوظ رکھو، مہربانی کرو۔